إلى كافة قوات سرايا السلام، إطلاق صاروخ مقتدى 1. النداء على مسامع الجميع، علم وجار التنفيذ بإذن الله. يا زهراء مقتدى واحد انطلاق، دار تحرير العراق. مقتدى واحد انطلاق، دار تحرير العراق. مقتدى واحد انطلاق، دار تحرير العراق. ابن السرايا شد الهرايا، ابن السرايا شد الهرايا. مقتدى واحد انطلاق، واحد انطلاق. يا زهراء لبيك يا زهراء. اسنادي مني سلاح الشارع، حقه ما يلحقني، اسحب اقسام بمحمد من نطق اصرخ علي. اسنادي مني سلاح الشارع، حقه ما يلحقني، اسحب اقسام بمحمد من نطق اصرخ علي. هاي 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 هاي. شيع ومعلم عليها الفشق يمشي بدمي، ارفس القاعد مشيتي الحرب تشهد باسمي. شيع ومعلم عليها الفشق يمشي بدمي، ارفس القاعد مشيتي الحرب تشهد باسمي. هاي يا دولة اسلام الباقية خلها لك، جايك انا بحكم شرعي وبيك راح العب لك. هاي يا دولة اسلام الباقية خلها لك، جايك انا بحكم شرعي وبيك راح العب لك، وبيك راح العب لك. انا الهوية لهي لوق المرقط علي، جبل وانا ابن السرايا تشهد المقبرة لي، انا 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 الهوية لهي لوق المرقط علي، جبل وانا ابن السرايا تشهد المقبرة لي، سولفت امر لبيا داعش. هاي داعش داعش هاي داعش بسامرة وامر لي داعش صاح التوبة، سامرة وامر لي داعش صاح التوبة، بسامرة وامر لي داعش صاح التوبة، سامرة وامر لي داعش صاح التوبة. بيك الدنيا حرقها، بك الدنيا شحتك توصل لأهل البيت، بيك الدنيا حرقها، حدك توصل لأهل البيت، بيك الدنيا حرقها، شحتك توصل لأهل البيت، بيك الدنيا حرقها، حدك توصل لأهل البيت، بيك الدنيا حرقها. والله من يمشي ابن السيد، من يمشي ابن السيد، او التبليط يصيح حاه، من يمشي ابن السيد، التبليط يصيح حاه، من يمشي ابن السيد، او كل القاع تصيح حاه، من يمشي ابن السيد، كل القاع تصيح حاه، من يمشي ابن السيد. انا الاسلامي، انا الاسلامي والله، انا الاسلامي ما خالف شرع الله، انا الاسلامي ما خالف شرع الله، انا الاسلامي ما خالف شرع الله، انا الاسلامي ما خالف شرع الله. انا الهوية لهي لوق المرقط علي، جبل وانا ابن السرايا تشهد المقبرة لي، انا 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 انا. الهوي لوقين مرقط علي جبل ما ابن السرايا تشهد المقبرة لي سولفت امر اللي فيها داعش هاي داعش داعش هاي داعش بسامرة وامر لي داعش صاح التوبة سامرة وامر لي داعش صاح التوبة بسامرة وامر لي داعش صاح التوبة سامرة وامر لي داعش صاح التوبة بيك الدنيا حرقها بك الدنيا شحتك توصل لأهل البيت بيك الدنيا حرقها حدك توصل لأهل البيت بيك الدنيا حرقها شحدك توصل لأهل البيت بيك الدنيا حرقها حدك توصل لأهل البيت بيك الدنيا حرقها والله من يمشي ابن السيد من يمشي ابن السيد او التبليط يصيح حاه من يمشي ابن السيد والتبليط يصيح حاه من يمشي ابن السيد او كل القاع الصيح حاه من يمشي ابن السيد كل القاع الصيح حاه من يمشي ابن السيد انا الاسلامي انا الاسلامي والله انا الاسلامي ما خالف شرع الله انا الاسلامي ما خالف شرع الله انا الاسلامي ما خالف شرع الله انا الاسلامي ما خالف شرع الله. التوزيع والبث الشبكي حيدر هاجر حيدر.